السلام عليكم ورحمة الله وبركاته ودنا يتكبراችሁ እህቶቼ ሰላም እንዴት ናችሁ? እኔ ሰላም ነኝ። ዛሬ ይዤላችሁ የመጣሁት በጣም ቆንጆዬ ቪዲዮ ይዤላችሁ وكلبهم باسط ذراعيه بالوصيد لو اطلعت عليهم لوليت منهم فرارا ولملئت منهم رعبا وكذلك بعثناهم ليتساءلوا بينهم قال قائل منهم كم لبثتم قالوا لبثنا يوما أو بعض يوم قالوا ربكم أعلم بما لبثتم فابعثوا أحدكم بورقكم هذه إلى المدينة فلينظر أيها أزكى طعاما فليأتكم برزق منه وليتلطف ولا يشعرن. السلام عليكم ورحمة الله وبركاته ودنا يتكبراችሁ እህቶቼ ሰላም እንዴት ናችሁ? እኔ ሰላም ነኝ። ዛሬ ይዤላችሁ የመጣሁት በጣም ቆንጆዬ ቪዲዮ ይዤላችሁ መጥቻለሁ። ተከታተሉ ከመጀመሪያው እስከ መጨረሻ። ላይክ፣ ሼር፣ ሰብስክራይብ ማድረጋችሁን አትርሱ። ከወደዳችሁት በኮሜንት ላይ ሀሳብ አስተያየታችሁን ግለጡልኝ እላችኋለሁ።